گدان ٹی وی ءِ چاروکاناں مہرانی دروت سر باتاں۔ شرفمند شما ہر جاگہ ہر کجا ات شمئے زندمان وش با۔ پاکستان ءِ جبری اغوا کہ روچ پہ روچ ءَ گیشتر بوان انت۔ بلوچانی گسانی تہا کسانیں زہگاں چہ بگر تانکہ پیریں کماشاناں اغوا کنگ ءُ برگ ءَ انت۔ اے حوالہ ءَ بلوچستان ءِ تہا بازیں انسانی حقانی ادارہاں کہ آ کار کنگ ءَ آیاں، ہر ادارہ ءَ جتا جتائیں رپورٹے پیش کرتگ کہ بلوچستان ءِ تہا چنچو مردم گار ءُ بیگواہ کنگ بوتگ اور چنچو مردم شہید کنگ بوتگ، بلے چنچو مردم یلہ کنگ بوتگ، ایشانی چوشیں فگرے نیست انت۔ ایشی یک وجہ ایش انت کہ آ مردم کہ در کاینت آناں ترسینگ باں، بلیک میل کنگ باں اور آناں اذیت دئیگ بیت کہ شما ڈنا در اہتے، شما گپ کو شمارا یا شما فیملی ءَ را، پدا ما شمارا چست کناں اور پدا شما زندگی ءِ سرا خطرہ بیت۔ پمیشکا ہما مردم کہ شہ جیل ءَ در کایاں، پدا آ وتی گپاں کنگ ءَ ترسنت، آناں وتی زندگی ءَ ترسیں، پرچا کہ یک قابضیں ریاستے ءِ سرا آیاں۔ بلے جیل ءِ تہا چے بیت؟ مروچی کہ مئے مراگش یک انچیں مراگشے، اے یک مردمے کہ آ ریاست ءَ آرا پہ زور برتگ ات ءُ اغوا کرتگ ءَ، آئی ءَ را 3، 4 ماہ تک وتی ٹارچر سیلانی تہ داشتگ ءَ پدا یلہ داتگ ءَ۔ آئی ءَ را آفرین ءَ، آئی ءَ را شاباش ءَ کہ آہتہ مروچی کہ مئے مراگش ءِ تہا کہ وتی گپاں کن۔ ما آئی نام، آئی جاگہ، آئی تاریخ اور آئی بازیں چیزاں ما نہ گوشاں گوں چیر دئیگ ءَ ایں تاکہ آئی سر دگہ چشیں مسئلہ مئیت۔ بلے آ بندی خانانی تہا، ہمے چیریں ادارہانی تہا، ہمے کہ غارانی تہا کہ ٹارچر سیلاں، ادا گوں بلوچ ءَ چے وڑیں اذیت دئیگ بی، بلوچان ءَ چے وڑا ٹارچر کنگ بی، بلوچیں کسانیں زہگانی گونا چے وڑیں رویہ بوگ ءَ گوں، بلوچاناں چے وڑا بلیک میل کنگ ءَ آں۔ سزاہانی جند چی انت کہ آ بلوچاناں اودا دئینتش؟ اور اے ہمے سنگت ءَ کجام کجام مردم اودا دیستگاں کہ گوں آئی بند بوتگاں، آئی ناماں یک یک گی، اور چچو مردم شہید بوتہ آئی چمانی دیما، اے ہوں استاں گوں ایشی تہا۔ بلے ہمے گپ کہ مروچیگیں اے مراگش ءِ تہا بنت ایں، اے باز اذیت ناکیں گپ ایں۔ اے مردم ءِ جند ءَ کہ مرچیگیں مہمان ایں، آئی وت چونیں اذیت دیستہ، آرا چون ٹارچرش کرتہ، اور آئی چمانی دیما ایدگہ مردماناں چے وڑا ٹارچر کنگ بوتہ، ایدگہ مردم چے وڑا بلیک میل کنگ بوتگاں، ایدگہ مردماناں چے وڑا اذیت داتہ اور کشتگاں، اور ایدگہ مردماناں چے وڑا کشتہ اور گار کرتگاں کہ بازیں مردم 20 سال، 30 سال گاراں، بلے آیانی نام و نشان تنیسی تک نیستاں، ریاست نہ منگا انتش۔ بازیں گپاں مروچی مئے مراگش ءِ تہا، بلے یک ایشی کہ انو رپورٹانی حوالے ءَ من چارتگ کہ بلوچستان ءِ تہا نومبر 2024 ءَ 118 مردم چست کنگ بوتگ اور ایشانی تہا 63 مردم شہید کنگ ءُ دور دئیگ بوتگ اور دومی نیمگ ءَ پدا دسمبر ءِ ماہ ءِ تہا ریاستی ادارہاں 86 بلوچ چست کرتگ ات اور برتگ اتاں و پدا ایشانی تہا 30 مردم کشت اور شہید کنگ بوتگ ات و آ دور دئیگ بوتگ اتاں۔ ٹارچر سیلانی تہا پاکستانی ریاستی ادارہ وتی طاقت ءَ بلوچ ءِ سر ءَ چے وڑا استعمال کنگ ءَ ایں۔ مروچیگیں اے گپاں ما ادا اے مراگش ءِ تہا یک یک ءَ جست کناں واجہ ءَ را کہ گوں آئی چے وڑیں اذیت بوتہ، آئی چے چماں دیستہ اور آئی جند ءَ چونیں سزا بوتہ اور آرا برتگش اور آرا چے کنگ بوتہ اور یلہ دئیگ ءِ دوران ءَ گوں آئی چے وڑیں رویہ بوتگاں۔ ہمے کہ پردہ ءِ پشت ءَ ٹارچر سیلانی تہا دراہیں قصہ و کہانی، اودے عقوبت خانہ ءِ تہا بندیگیں کپتگیں بلوچانی زندگی چے وڑا ایں اور آنی ورگ چے وڑا ایں، آنی وسپگ چے وڑا ایں اور آنی سزا چے وڑا ایں، اے دراہیں اسٹوری ءَ مروچیگیں مئے گدان پوڈکاسٹ ءَ گوش داراں۔ السلام علیکم ڈاکٹر صاحب، تو وش جوڑ ئے؟ خیر وش، شما دگہ جوڑ وش ئے؟ شکر، سلامت بات ئے۔ تئی ما درستاں چہ پیسر تئی ما لک لک منت ءَ گراں کہ تو آہتے گدان ٹی وی ءَ اور خاص کر اے ٹاپک ءِ سر ءَ، اے موضوع ءِ سر ءَ کہ تو مرچی گپ ءَ ئے، پرچا کہ ایش یک گرانیں ٹاپک ءِ، گرانیں موضوع ءِ کہ ایشی سر ءَ کس اے ہاتر ءَ گپ کنگ نہ لوٹی کہ آئی وتی زندگی ءِ، آئی فیملی ءِ، آئی درائیں چیزانی واستہ مسئلہ ایں، خطرہ ایں کہ انچیں اسٹیٹ ءِ کہ کجام ملک ءَ بہ آ پدا پابندی جاں وتی چیزانی سر ءَ گیشتر آئی مستریں ہتھیار کہ ہستیں ہما ڈس انفارمیشن کہ دنت ہر کار بندگ ءَ ایں۔ نوں آ نہ لوٹی کہ منی راز و چیز پدر باں، بلے ما شمارا آفرین گوشاں، ما شمارا سکا باز گوں دل جہلانکی شمارا مطلب سلام کناں کہ شما درائیں چیزاں یکر ایر کرتگ انت تو بلوچ ءِ خاطر ءَ یا کہ ہمے چیزانی ریکارڈ کنگ، ریکارڈ ءَ ایر کنگ ءِ خاطر ءَ مرچی شما آہتے گدان ءَ گوں ما گپ ءَ ئے۔ تو ما کوشش کناں کہ ہما چیز کہ تئی سر ءَ گوستگاں یا کہ گوں تو بوتا، تو ہمے گپاں ما بزاناں کہ ایش کہ براں اودا کیمپانی تہا اذیت چے باں یا کہ چے وڑیں رویہ آیانی گوں مردماں کناں۔ بلے بندات ءَ شما وتی جند ءِ برگ ءِ قصہ ہاں شما کنے کہ شما برگ چے وڑا بوتے؟ برگ ایش انت کہ وھدے کہ کسیں 2009 ءَ کہ وھدے کہ ہمے پولیٹیکل پارٹیانی سرا کہ وھدے کہ ایشاں کریک ڈاؤن کو بی این ایم، اسپیشلی بی ایس او آزاد و دگرانی۔ جی، جی۔ وھدے کہ بی ایس او آزاد و بی این ایم ایشاں کہ وھدے کہ گراؤنڈ خالی کت۔ ببخش، ما تلکیں گپ جناں۔ جی، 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 مشکور، بکن۔ وھدے کہ ایشاں گراؤنڈ کہ خالی کو، گڑا آنی واسطہ راہ ہموار بو۔ وھدے کہ محاذ کہ یکے بہ بی، گڑا اسٹیٹ ءَ شما سرپد ئے کہ سیکورٹی اسٹیٹ ءَ، آ گڑا کسیں یک محاذے سرا آئی واسطہ آسانی بی۔ وھدے کہ پش کپتگ اتاں ہمے کہ کوہ ءِ مردم کہ پش کپتگ اتاں۔ جی۔ آئی ءَ کسیں سلنڈر پالیسی شروع کت 2013۔ ہاؤ۔ 2013 وھدے کہ سلنڈر پالیسی شروع کو تو اسپیشلی بلوچستان توکا مختلف جاگہاں قبائلی مردم، سردار، مفتی اور کسیں ذگری ملا، اے درست کسیں استعمال کتاں کہ شما اے مردماں بیارے، اسپیشلی ہما مردم کہ فوج ءِ توکا افسر اتاں، آیاں گوشت فیملی بیارے اور سیکرٹری درست آناں کسیں استعمال کو۔ وھدے کہ تو گوشت کنے کہ 90% چہ گیش ایشاں کامیابی حاصل کت۔ تو لہتیں علاقہ 10% کہ بچتگا، 10% توکا گیشتر مکران ءِ ہما بیلٹ کہ آ ذگری بیلٹ اتاں۔ جی۔ ذگری بیلٹ اتاں، بلے تعلیم یافتہ اتاں۔ ذگری بیلٹ ءِ توکا ہما کہ تعلیم یافتہ نہ اتاں، آ ذگری ملائیں دستا سلنڈر پالیسی ءِ توکا کامیاب بوتاں، بلے ہما کہ موسٹ تعلیم یافتہ اتاں، او آ کسیں کامیاب نہ بوتاں۔ اسپیشلی ما علاقہ تر گوشاں کہ کیساک ءَ بغیر تاکہ آواران ڈسٹرکٹ ءِ توکا، آواران ڈسٹرکٹ ءَ ما اسپیشلی کولواہ گوشیں۔ ہاؤ۔ ہمے بیلٹ ءَ کسیں اے کسیں ہچ وڑا ایشاں دستا نیاتکاں، بالگتر، گچک، مختلف علاقہ مثلاً ٹکر ٹکریا ایشاں دستا نیاتکاں۔ وھدے کہ دستا نیاتکاں تو ایشاں چونکو ایشانی فیملیاں کسیں ٹارچر کو۔ ہاؤ۔ فیملیاں ٹارچر کو کہ شما مردم بیارے، تی سنگتے، تی کلاس فیلوے، تی براتے، تی گوارزتکے، تو ہمے مردماں بیار، اگر تو نیارے، ما شما جنگ کشیں۔ تو ہمے درگتا ایشی ءَ کسیں مردم، ہر مردمے یک فوٹوے چیزے کہ ہستا کہ ہما مردمے سنگتا کلاس فیلو ءَ سیاد یا۔ پریشر کہ اے مردماں بیارے و چے بکنے، سرنڈر بکنے۔ ببخش، ما تلکیں گپ جنی۔ نہ، راست بگوش، بالکل فری آزادی ہیں۔ ہاں، صحیح۔ اے کسیں پالیسی بیسیکلی نیشنل پارٹی ءَ کتگ۔ نیشنل پارٹی ءِ حاصل خان بزنجو، ببخش ما گپ تلک کن، حاصل بزنجو ءَ اور نیشنل پارٹی ءَ پالیسی داتگ ءَ گوشتگ کہ شما اے مردمانا سرنڈر بکنے تو کہ باقی ہرچی کہ بچی شان کریش کنے۔ تو ہمے در لہتیں انچیں مردم ہستگ کہ مے سیاد یا سنگت اتاں، تو ایشاں کسے ہما مردماں درچنان کت۔ ما چونکہ جاہ بے توکا اتاں، جاہ بے توکا زاریں تر نیلیت۔ تو جی، جی۔ کاروبار نہ، اے جاگہ چیر بے یا دگہ چیزی ءَ۔ تو پمیشکا کسے ہمارا کسے شپات چست کو کہ لسٹ گون تے، لسٹ تو کم از کم 30 و چیزی مردم اتاں، گوشی مردم سرنڈر بکنن۔ تئی برگ ءِ مقصد ہمیش ات کہ آیانی گوشگ ءِ مطلب ایش ات کہ تئی مردمے یا سنگتے، یعنی کہ ترا براں اودا، ترا اذیت کناں کہ تو اے مردمان ءَ بیار سرنڈر کنائیں۔ تو ہمے وڑ گوشگ لوٹگ ءَ ئے نا؟ جا، سرنڈر کنائیں۔ اگر سرنڈر تو نہ کنائیں، گڑا ما ترا جناں دور دیاں۔ ہمے زمانگ ءَ کہ تو یک گپے جا چوناہا کہ نیشنل پارٹی ءَ واقعی نیشنل پارٹی یک مزنیں رولے ہست سرنڈر کنگ ءَ، پنجگور ءَ تاں چوش کہ ایم پی اے رحمت زی اتاں، آیاں گوں بازیں مردمے ات، یعنی کہ پنج باز کوہ ءَ اتاں، باز کوہ نہ اتاں، جندے مردم اتاں، بلے آرت سرنڈر پالیسی ءِ تہا ہمیشاں آورتگ اتنت گوں۔ تو ہمے سرنڈر پالیسی ءِ دوران ءَ ہمے زد ءِ تہ شتگ اتئے گوں؟ یا تو مخصوص چست کنگ بوتگ اتئے، تئی جدا نام داتگ اتش؟ مئے ایشاں کہ ایشاں لسٹ داتگ کہ ایشاں گوشتگ ات کہ ثناء اللہ زہری ءَ گوشتگ ات کہ تو سرنڈر بکن، ایشاں 300 ءَ گیش سرنڈر کتگ اور کسیں چنگیز مری ءَ کسیں گپڑی آرتگ ءَ سرنڈر کتگ اور یار محمد رند ءَ آرتگ ءَ، زہور بلیدی ءَ آرتگ ءَ، حاجی اکبر آسکانی ءَ آرتگ ءَ، درسیں ہرچی کہ منسٹر است اتاں، اے منسٹران ایشاں استعمال کو، سرداران استعمال کو، من ترا پیسرا گوشت کہ ایشاں ذگری ملا، مفتی درست استعمال کتگ اتاں۔ تو ہمے درگتا نیشنل پارٹی ءَ را بھی گوشتگ ات کہ شما نیارگ ءَ، شما کہ تو ایشاں کسے ہمے سرنڈر پالیسی ءِ تحت ءَ گڑا ایشاں گو کہ بھی شما ہما مردمانی فیملی ءَ سنگتاں چست کنے۔ اچھا، تو یعنی کہ ایز اے فیملی ممبر کسے تئی سنگتے، ہمے حوالے ترا برگ بوتگ ئے؟ چونکہ نیشنل پارٹی ءَ آیاں وتی کار نہ کرت، اشاں چہ پد اشاں عام مردم ءَ را گپتگ، کسی ءَ سیادے سنگتے براسے کہ کوہ ءَ بوت۔ ہاں، مئے بازیں سنگت ہستاں کہ تنگسی ءَ آیانی گوارزاکی کہ کزنی کوہ ءَ بوتگ، گوں تنظیم ءَ گوں بوتگ، آ ہنچو وارنٹ بوتاں، تنگسی تک دبئی آیاں، گلف آیاں، دگہ جاگہ ہنچو در پہ دراں کپتگاں ایشی سرا۔ گڑا شمئے برگ ءِ ٹیم ءَ، اے ٹیم ءَ کہ آہتاں، ترا برتش ہر جاگہ کہ چہ کہ ترا چستش کو، گڑا اے کئے زیتاں؟ مطلب یونیفارم ءِ تہا اتاں یا کہ سادیں وردیانی تہا اتاں؟ اے چے وڑا آہتاں؟ روچ ءَ آہتاں، شپ ءَ آہتاں؟ ایشان توکا چہ اے کسیں یونیفارم ءِ توکا اتاں، یونیفارم ءِ توکا کسیں ایشانی سیکورٹی، ایشانی فوج گون ءَ گوں، انٹیلیجنس ایجنسی I S I گون ءَ گوں، اور ایشانی توکا مخبر یک دو گون ءَ گوں۔ تو ہمے کسیں مخبر ءَ کسیں نشاندہی کتگ۔ مخبر بلوچ اتاں ہما علاقہ کہ تو نشتے، ہما علاقہ ءَ کہ تو پجا آورتاں یا نہ؟ جی ہاں، بلوچ اتاں، بالکل بی این ایم ءِ مردمی ءِ کزن ءَ۔ ببخش، ما کسیں تلخیں گپ جیں۔ نہ، ما ہمے واسطہ ترا آورتا کہ شما راستیں گپ کناں، کہ ما راستیں چیز ہیں۔ نہ، چونا اے جنز، ایشی تک کمزوری استاں، ایشی تک نزوری استاں، ایشی تک خرابی استاں، بعضیں سرکاری مردماں کہ آہتہ جنزانی تہا ہوار بوتگاں، گوں آیاں نقصان داتا۔ ایش گپانی کنگ، ہما چیزے ڈائگنوز کنگ، مرض ءَ جب تک تو ڈائگنوز نہ کنے، علاج تو کرت نہ کنے نا۔ نوں یکے وش کہ ترا شدا اے ہمے مخبراں، اے مردماں کہ ترا شدا بو، ہمے برگ ءِ دوران ءَ کہ ہر جاگہ گسے ءَ دکانے ہر جاگہ ءَ، گڑا اے جاگہ ءَ چہ ترا لٹش دا یا اذیتش دا یا ترا انچو چستش کرت و برتش؟ اے ٹیم ءَ کہ اتکگ اتاں، گڑا منی ہمے گونڈیں چکے کہ است ات، آئی عمر کسیں کم از کم 3 ماہ۔ ہم چکے آئی عمر 3 ماہ۔ وھدے کہ 3 ماہ گڑا اے گونڈیں چکارا اے کہ اتکاں اشان کاگدے گون ءَ، کاپی ءِ تاکے گون اشان۔ جی، جی۔ کاپی ءِ تاکے اشان گون ءَ، کاپی ءِ تاک ءِ توکا کسیں اشان چار نمبر گون ءَ، پنچمی نمبر منی ات۔ آ دگرے نام گوشت کنے؟ پنچمی نمبر کہ منی ات۔ جی؟ آ دگہ ہما علاقہ ءِ مردم اتاں تئی یا کہ جدا جدا علاقہانی مردم اتاں؟ آ چاریں مردم۔ آ چاریں مردم کہ نام ءَ گرگ اتاں، اے چاریں مردم بیسیکلی کوہ والا اتاں۔ اوکے۔ سمجھ گئے نا؟ تو ایشاں نمبر ءَ کسیں گول دائرہ توکا نشان داتگ۔ وھدے گول دائرہ توکا نشان داتگ تو منا اور گوشتی کہ تئی کسیں اے لوکیشن آواران توکا چہ پیداکیں۔ ڈسٹرکٹ آواران، من ترا کولواہ گوشت نا۔ تئی نمبر آواران توکا پرچا پیداکیں؟ من گو ما اوں کسیں جابے توکا اوں زاریں، جابے توکا آواران بہ بی، مشکے بہ بی، پنجگور بہ بی، ہر جاگہ کسیں جابا کسیں گورنمنٹ کسیں مردم تا مروے۔ ترا کہ شدا برتش کیمپ ءَ، گڑا کیمپ ءَ انچو کہ ڈارش کہ ترا برتش اودا، اودا چی اش کو؟ سیدھا کہ انچو کہ مطلب ساری من ترا پیسر گوشتگ کہ منی چکارا ایشاں وھدے کہ اتکا لسٹے گون ات، ایشاں منی کسانیں چک کہ ہمے گوانزگ ءِ توکا ہا۔ اے ہمے ایف سی والا کو چکارا من چست کو جھل ءَ جنگا، گڑا ہما دگہ سول ڈریس والا یکے گون ات گوں، ایشاں واکی ٹاکی گون ات اور سیٹ ءِ سر کال کنگا اتاں۔ اور کسیں گوشتے کہ مج ایشی چے مکن، گڑا ایشاں سجیں منی بستر، منی کسیں الماری، منی کتاب و منی ڈاکومنٹس درست پٹ اتاں۔ و پدا ہمے چاریں مردمان کہ موبائل نمبر کہ گون ات، ایشانی توکا یک مردمی ءَ بیسیکلی آ یک فوٹوے لوٹگا۔ و یکے دومی ایشن کہ منا گوشگا کہ اے مردماں مکے ءَ چست بکنن کہ اے مردم سلنڈر کنن۔ من گو اے کس تو ہر کسارا بکنے، آ سلنڈر کسیں یک مردمی کوہ شتا، اگا آ منی جندے چک بہ بی، من ترا لکھین دیں کہ آ ات نہ کن، نہ ایت۔ آ کسیں وھدے کہ عمر 18 سال پورا ایں، آ وتی مستر وت۔ گڑا چشی چہ پد، گڑا منا کسیں ایشرا ما مخبرا را پیش داشت، مخبرا کسیں پدا اے مردما کسیں نشاندہی کت، منا دستا کہ گپتی، بلے مئے فیملی ءِ مردم ہمے تابیتگ اتاں، بیسیکلی یک جنی آدمی ءَ باز ہمت کو، گڑا من چارے ہمے مردم کہ من دست گپتگاں، من چارے اے کس درہگا انت، ارزگا لگ۔ اے بیسیکلی اے وت ترسا گار انت۔ ہما کہ ترا برگا یا ہمائی جند وت ترسگ لرزگا یا؟ ترس و لرزگا اتاں، وھدے کہ ایشک چے کو، ایشن دست لرزگا لگ۔ ای گو کہ تو کئے کہ برے؟ گوش من جستے کناں، جست تو شر زبرے، شاپے دیما کائے، تو گوش کائے کہ من جستے کنی، جست ہم دے دیما بکن۔ پدا برے دو تیر جنے سرگا دور دے، پتو ایش کہ اے کوہ بوتا، اے فلان جاگہ بوتا۔ ترا چنچو وہد داشتش؟ منا غالباً 3 ماہ داشتش۔ منا وھدے کہ چدن چہ برتی، پدا ڈنا سر پہ توکا کتی، اور ایشی پدا سیٹ سر کال کو کہ ما، سر آ مردم دست نہ کپتگاں، ہمے مردم کہ مارا ہمے لسٹ کہ تو گون ایں، بلے ما کسیں یک دگہ، یک مردمے گتا، ہمیشانی ذریعہ آ مردمانا کاراں۔ ہمے تئی ہبر دئیگا، یعنی کہ تو پدا ترا کار بنداں آیاں کاراں۔ جی ہو، آ دست نہ کپتگاں، تئی چیا کسیں آرم کاراں۔ ہاں، اے نوں کیمپ ءِ تہا کہ انچو کہ ڈائریکٹر برتش سر بوتے اودا، گڑا برگ انچو کہ کیمپ ءَ ساری وھدے کہ ما چہ ما رک کپتہ، کم و دیما کہ رک کپتہ، ایشی یک اردو گانے چالو ءَ، سلو سلو ءَ۔ اے ما کسے ہمے سول دریس ءَ نشتگ، ایشا واکی ٹاکی گونا، یکی ڈرائیونگ کنگا۔ تئی چمش بستگ اتاں اودا یا اناں؟ دست و چمش اے ٹیم وقت چستش کو؟ اے ٹیم ءَ من چم پچ اتاں، یکے من اے کشا نشت، یکے آ کشا، من دستر انتکڑی جتے، انتکڑی ءِ سر لکھتگا میڈ ان تائیوان۔ گڑا اے کہ کمو رک کپتاں، گڑا ایشاں یکے ءَ منی اے گوش ءَ تاب دا، یکے ءَ منی آ گوش ءَ تاب دا۔ او ایشی ءَ چہ پد، گڑا پدا منا کسیں گردن ءَ مشتے جا، پدا کسیں منی سرینا را کسیں مشتے جا۔ ایشی ءَ چہ پد گڑا کمو کہ ما رک کپتیں، گڑا ہمدا نزیک ءَ ایف سی چیک پوسٹ کہ نزیک ءَ، ایف سی چیک پوسٹ نزیک ءَ کہ وھدے کہ ہمدا اتک، آئی ءَ ٹارچ جت۔ وھدے کہ آئی ءَ ٹارچ جت، گڑا ایشی ءَ جلدی جلدی کو اس کے آنکھیں بند۔ ایشی ءَ ٹارچ کہ جا، گڑا اے گاڑی ءَ ڈیمپل دا۔ گاڑی ءَ کہ ڈیمپل دا، گڑا ایشی ءَ جلدی جلدی کو چماں بند۔ گڑا من چمے بستاں۔ چمے کہ بستاں، کم و ساعت یا تقریباً 2-3 منٹ بعد غالباً کسیں گیٹ ءَ توار۔ من گیٹ تہا برتی۔ گیٹ تہا چہ پد گڑا منا کسیں یکے ءَ من جا شماتے ای گولا۔ دگہ یکے ءَ پد منا آ گولا شماتے جت۔ دگہ یکے ءَ منا لگتے جا، بلے شر چوٹ پادا بلوچی چوٹ ءِ وڑا ات۔ گڑا من ایشی جل لگتے سرینا، گڑا من کپتاں۔ من کپتاں، من چم بستگ اتاں۔ گڑا دگہ یک مردے ءَ گڑا من دستا کہ مہار کت، منا برتی تو توکاں۔ انداز انچو بو کہ مردم ہمدا وپتگ اتاں کہ من گوزگا اتوں لگت۔ گڑا منا کہ وھدے برتی ہمدا ہمے کہ ٹارچر سیل، ٹارچر سیل ءِ کسیں کمرہ۔ گڑا ایشی ءِ کسیں ہمے یک پکا جاگہ چین کوپی جتگ ات، چین کوپی جتگ ات۔ گڑا ایشی ءَ کسیں، گڑا منا ہمدا چمانا پچ کت۔ چمانا کہ پچ کت، گڑا اے ہشت مردم اتنت، ہشتیں مردم پنجابی اتنت۔ اور ایشان توکا سے زبان کنوک، پہ ما شما گوشیں کہ اے سے زبان کنوک پنجاب ءِ مردم اتنت، پاکستان ءِ۔ یکے اے ہندکو زبان ءَ گپ جناں، اے گجری زبان ءَ گپ جناں۔ پنجاب ءِ توکا یک جاگہ استیں گجری، یک زبانے پنجابی ءِ توکا۔ و سیمی سرائیکی زبان ءَ گپ جناں۔ ہمے ٹیم کہ گوں تو سرمسرا؟ سرمسرا اے وت موتا ایشان سے زبان ءَ گپ جناں۔ چونکہ ما مست تعلیم یافتہ مردم ایں، مست متر گوشگا اوں کہ آ مردم نزاناں۔ اے سے زبان، گیشتر زبان ءَ ہندکو گپ جناں، سیکنڈ نمبر ءَ کسیں گجری زبان ءَ گپ جناں، تھرڈ ءَ سرائیکی زبان ءَ گپ جناں۔ او دانگی دانگی بلوچی گپ جناں، دانگی دانگی سندھی ءَ۔ اے وت ما وتا اے کنورسیشن ءَ کناں، گپاں کناں کہ تاکہ تو ہما مردم سرپد مہ بی کہ ما چے کنگا آں؟ اے نہ، اے وت ما وتا مثلاً دو دو کس گپ جناں۔ اے دو دو گپ جناں، ایشی گڑا منی چم کسیں پچ کتاں، منی دست پچ کتاں، گڑا کسیں منا ہمدا چہ پدا منا گوشی کہ تو اے مردماں کار ئے، اگاں من ترا بجناں دور بدیاں۔ من گو منی گوما آرگ نہ بیت، منا جنے بجنے، منی دست نہ رسیت۔ اور کارچ و گوشت شمے دستا انت، شمے مرضی انت۔ ایشاں و چوناہا تئی عہدہ، پوسٹ و منصب ہوں زانتگ کہ تو مطلب چنچو گریڈ ءِ سرکاری مردمے ئے۔ ایشی ءَ چہ باوجود پدا اودا برگ، پدا ہمے دور نہ کہ تو گوشگ ءَ ات کہ مانا کہ ہمے ٹارچر سیل ءِ تک برگ ءَ ات، منی پاد اڑتگ اتاں گوں مردماں۔ گڑا آیا تو تئی چم بند اتاں، اودا دگہ مردم باز اتاں یا ترا جدا تہنا یک کمرہ ءِ تہ بندش کو؟ ادا اش انت کہ منا سے شپ و سے روچ ہمے کمرہ ءِ توکا بند کو۔ منا یبرے کسیں ہشتیں مردماں باری باری ءَ منا جت۔ گتا ءِ سرا اشانی چیز لکھتگ اتاں، سوال نامہ۔ سوال جواب دیگی یس نو ءِ توکا ما پوجی ٹیکٹس ءِ وڑا۔ اور منا درسن ساری چا ہشتیں مردماں، ہشتیں راؤنڈ ءَ، ہشتیں اے مردماں جت منا توست، آئی ءَ جت توست، آئی ءَ جت توست، تا ہشتیں مردماں کہ منا جت، ہشتیں مردماں جنگا چہ پد منا ہمے سوال گوشتنت۔ ترا جستش چی کو؟ سوال چی اتاں؟ سوال اش انت کہ سوال، یک ایش کہ منی پوسٹنگ ہما جاگہ کہ بوتگا کہ آ جاگہ کسیں شورش زدیں علاقہ یا۔ تو ما کسیں جاگہ کولوا گوشیں۔ اور کولوا شورش زدیں علاقہ یا۔ پمیشکا ادا ہرچ ملازمے چیزے کہ کیت انت، گڑا ایشانی زیادہ کیت انت۔ یعنی آ گیشتر آئی سر چک و تان کننت انت۔ چک و تان کناں۔ انو اگہ پرس کن اودا یک ڈاکٹرے بہ بیت، ڈاکٹر ءَ بالکل براں، ٹیچرے بہ بی آر بی براں، اور پولیو ورکرے بہ بی آر براں، ہرچ کارے کہ بہ بی آر یبرے براں، کم کہ ایشانی چی بہ بیت، چی بہ بی گڑا بالکل چست کن۔ ہاں، ایشان اے چیز نداراں کہ ڈاکٹرے کہ ملائے کہ کجا منصب مردم شریفے۔ خیر، وتی ظلم و زیادتی ریاست ءَ اے چیز ہستاں۔ گڑا تئی چم چنچو روچ تک بند اتاں اودا؟ چم کہ ہستیں اودا سے شپ و سے روچ ءَ وھدے کہ من جتے، پدا من چم کہ بستہ من انتکڑی جتگ ات، دیواراں سیم جتگ ات، سیماں پدا انتکڑی جاں، چو پسے وڑا بندیت۔ وپسگ تو وپت نہ کنے، نہ نشت کنے۔ ہمے جاگہ کہ پنکھا جتا، پنکھا کسیں چین کوپی جتا، چین کوپی سرا پادے میں برزا کتاں، سری جلا کتگا، و پادن دلا، و سرینا لنگاں کسیں ڈٹ جاں، و ہما کالچ تار جاں، زمزیلاں، زمزیلاں بجاں، اور وائر بجاں، ہما کہ کیبل تار ہمیشہ کسیں جاں۔ وڑ وڑیں کسیں شنے اذیت تاں۔ اور ہمیں سوالاں تر جست کن، سوالاں چہ پد چم کہ سنگ دے ہرچ سنگتے یا ہرچ مردمے کہ بند، چم وھدے کہ ترا چم انتی پٹی بندی، ایشانی موجودگی ءَ ترا پٹی داں، اگاں اے اتکنت چمان پچ کو تر چم۔ اے کہ رواں گڑا ما چمان پچ کنیں۔ دروازگ کہ توار کن گیٹ، گڑا ما جلدی چمان بند کنیں۔ گڑا اے دون کہ تئی چم بند اتاں، ترا جدا تہنا کمرہ ای تہ کرتگ اتش یا کہ اے کش و کرے مرد چو ہست دگہ بلوچ کہ تو زانتگ کہ ادا بازیں بلوچی ہستاں بنداں گوں؟ سے روچ بعد کہ وھدے کہ منا کشتے، من دگہ کمرے کہ برتے، اودا منا کشتے، گڑا اودا کسیں دو کس آستہ آستہ گپ جنگا ات، مڑو مڑو کنگا ات۔ گڑا منا کہ برتے ہمے جاگہ ءَ، گڑا اے مردمان من جست کو، ایشاں گپ نہ جت، ایشاں ہچ نہ گوشت۔ من جست کو، شما تئی نام کئے، شما کجا ئے، شمارا چون گپتگ، ایشاں گپ نہ جت۔ گڑا وھدے کہ اودا ورگ ءَ چہ ساری ترا پیشاب ءِ جستا، ترا گوشی تو پیشاب کن تو گر رید، ترا گوشی پیشاب کرو گے؟ تو اگاں جواب دا پٹاپٹ، ہما اے ٹی ایم مشین ءِ وڑا تو جواب دا و دا، دا گڑا پد ترا ناپاک پیشاب۔ تو پیشاب در پہ تر جان۔ تو کسیں منا گوشت تو پیشاب کنے، من گو من پیشاب کنیں۔ گڑا منا کسیں برت پیشاب۔ منا وھدے کہ پیشاب برت۔ ٹھیک؟ گڑا اے مردمان پیشاب نہ برت۔ پیشاب ورگا ساری با۔ صبح سر بہ بی، ناری بہ بی، او سرشپ بہ بی۔ یک رندے؟ سے رند۔ سے، ہر ٹیم ورگا ساری تر با پدا۔ جو، وھدے کہ پیشاب اودا کہ با، اے بیسیکلی ہمیں کمرہ چہ بعد آ باقی ٹارچر سینٹر و لیٹرین۔ و باقی ما ہمیں بلوچ ملاہاں چہ ما بربر کندگ کیت، یا ما ہمیں چے کناں کہ بھئی اے ملا فلسطین و اسرائیل ءِ گپ جناں، اودا بالکل لیٹرین توکا کسیں قرآن مجید داں۔ و پدا بقایا ترا گوشی شمئے نماز نہ بیت۔ اور اودا لیٹرین کہ مارا برتے پیشابا، اے درست لیٹرین اتاں۔ اے دیم وادیم درستیں مردم، بازیں مردم بندا۔ گڑا وھدے کہ مارا برتے پیشابا، گڑا اودا کسیں یک مردمے بندا، سکیں سینئریں سنگتے ءَ، ما اگہ نام ءَ بگوشاں۔ ہاں۔ گڑا آئی نام کسیں دودا ہا۔ دودا آئی کوڑے سر توار کو، ہاں۔ آئی نام فیصل عبدالسلام گومازی والا یا تربت گومازی۔ گڑا ایشی ءَ گوں من 5 سالیں بندیں، منی کسیں لوگا گولے جتگی، منی پت بھی مرتا، شہید بوتا، و منا گپتگی۔ گڑا ایشی ءَ کسیں منا سوال کت، جست کو کہ ترا چیا گپتگی، ترا چی سوال کتا؟ گڑا ما اے گپاں جت، اودا مردمان گیشتر ترسیت۔ آؤ۔ نوں بلوچ ءِ بتل جن، شپ ءِ ترس گنوکی ایں، گنوکا شپ ءَ چی ترسی؟ گڑا وھدے کہ ایشی ءَ من جست کو کہ ترا چیا گپتگی، گڑا ما وت گپاں جت کہ من اے واسطہ گپتگی و اے سوال کتگ۔ گڑا منا گوشتی، واجہ تئی تو سوال جواب شر داتگاں، بلے من ترا یک نصیحتے کن کہ وتی سوالانی جواباں یات بکن کہ ترا پدا دہمی روچا یا ہپتمی روچا پدا ترا ہمے سوالاں ریز کن۔ اگاں اے سوالاں تو یکے تو اینگو آنکو گڑا تئی ناکناں کشی، گڑا ترا دگہ اذیت۔ ترا چہ ابید اودا کہ ہرچی کس کہ ہست اتاں، فرض کن، نزیک نزیکیں کمرہانی تہ باں، یا کہ یکیں کمرہانی تہ باں، گڑا ایندگہ مردمانش ہوں انچو ٹارچر کرتگ ءُ سزا داتگ کہ آنی توارے اشکنگ ءَ یا کہ چماں گندگ ءَ تو دیستگ ات؟ بالکل، مئے کرا کسیں یک شبیر بلوچ نامیں بندہ کہ انچو کہ آئی کسیں گوہار یا لوگی باز انگو ہم کنگا ہیں، گپ جنگا ہیں، آئی کسیں اشت کنگا ہیں۔ شبیر بلوچ نامیں نے بھی بندہ۔ تیرتیجے یا لباچے۔ آ وشی گوہار پروٹسٹ گون۔ اے بھی بندہ گون بلے چی سرین پرشتگا۔ چا لٹ و اذیتاں؟ لٹ و اذیتاں۔ اودے لٹ و اذیت ایشن کہ اودے اچانک کا ڈنا اگا فوج ایجنسی جنگ بہ بی، پدا کیتن گڑا تہے مردم انچ۔ بیر ترگی۔ بیر ترگی۔ اودے تئی بتل جنش دست آرام۔ پکور رگا پارام۔ ہاں۔ تو بازیں سنگتاں یکے رو جست کو، فیملی جندے مردم باز برتگ اتنت۔ اشی کہ ما واب آں گڑا کے جن لگتے کہ دن دشمانے کی وابے جاگہ تو آتگے۔ اگاں آگا ہے تر جن لگتے کہ تو پرچہ نشتگے نندگے ٹائم ہے۔ مطلب جی۔ نفسیاتی ٹارچر اے وڑیں چیز باز کن کہ وابانی سرا، ورگ سرا، پیشاپ سرا، چا آدگہ لٹاں و مردم بگندے، آخر عادت بھی بلے ہمیں وڑیں چیز سک باز ہستاں۔ ایشانی تہا چی ترا چون چون اذیت دیگ بوتگ؟ چہ جسمانی اذیت۔ سزا بید۔ اودا اذیت باز قسم ہے، یک ایش کہ لٹے زوری، لٹا کسے مرچ مسالہ کن، کسے شلوار پچ کن، کسے رائے دا۔ اف۔ ٹھیک ہے؟ یکے۔ دگہ یک اذیت ہمیشن کہ پٹرول زوری، کینی توکا مانو کن، ترا ڈگارا جان، ٹیبلے سبر واپینی، ترا داراں دست و پاداں، پٹرولا ترا لاپا وارینی۔ ایش۔ دگہ کہ ایشن کہ گرماگ ٹائم پر ترا کٹگن، کسے کٹگ ترا وارینی، تئی نفسا ربڑی بندی۔ یکے۔ دگہ ایشن کہ برے برے گوکی گوشت کاری، ایشانا مرچ و مسالہ و روگن ہمچو باز مانو کن کہ تئی لاپ رچی، لاپ برچی، پدا ترا علاج نہ کن۔ دگہ یک ایشن کہ اودے روگن موگن ریچی مور ترا ور۔ تو بوٹ اودے بے۔ ترا بوٹ بھی ور۔ یکی مشکم بھی، مشک بھی یلہ دم۔ پرچا ما کہ اودے بندتا، اودے مشکی بھی یلہ دات۔ ما مشکان کہ جتگا گڑا ات مار جتے کہ شما پرچا مشک جتگا۔ ما دو سے مشک جا، یک دو مشک ڈنا مو۔ گڑا ما باقاعدہ درسان ات جت۔ اوشی بازیں جاگہ، بازیں ٹیمبا مردمانی شلوارانی تہا ہم مشک یلہ دن بندی تش پادگان و مشک تہا یلہ دن باز۔ اے وڑیں ہم کیس۔ او پدا ما دگہ گپے شمارا گوشاں کوں کہ بنگلہ دیش ء کسیں اودے جنی آدمی ریپ کتگاں۔ بلوچستان توکا دگہ وڑ کنگا۔ بلوچستان توکا ہرچی کہ نوجوان نسلاں، ایشان یکی ایشانا ہراب کن، کسان بچکانا، گونڈوانا۔ و دومی ایشن کہ ہرچی کہ مردین ایشان سرینا پروشی، باقاعدہ مارا چے گوشتگی، ما اے گپاں بجنیں۔ گوشی، ما شمارا جناں، ما شما سرینا پروشیں، شما جنینا ما سوار۔ ہاں، ایشانی باز خطرناکیں کہ چے گوشے لبز نہیں کہ ما اذیت و سزا نی۔ گڑا اودا اے گپ ما اشکتا کہ پنجگور ء کیمپ ء تہا انچو یکی بند ات، آئی پرسنلی من گوشت کہ انچو گونڈو بوتگاں، مطلب 16 سال ء کسان ساری بوتگاں، گڑا ہر شپ ایشانا ہمے ایف سی والانی جنداں یا کہ ہمے کجام فورس ہیں، گڑا ایشانا برتگاں وت گوں ایشانی کہ زبردستی ہر شپ ریپ کرتگ گوں مردماں۔ آیا تئی دوران ء اودا چوشیں بچک کسانیں عمرے ہست ات کہ گمان چوشیں واقعہ بوتا؟ بالکل۔ یکے ایش کہ گومان جندا یک واقعہ بوتا و دگہ لہتے ہم ہستیں، آ نام تر گوشیں گوں۔ یکے ایش کہ یک کسیں قاسم نام بچکے، نام ء پت ء نام ء درسم گوشیں گوں؟ نہ، یا جسٹ یک نام ء گوں۔ ہاں۔ نام بچکے ہستا، ایشرا کسیں ہم شپ ریپ اش کتا۔ و دگہ کسیں نام بچکے ایشرا بھی ریپ کتا۔ ما بالکل گواہی دیں۔ You N او بی بی ہر جاگہ بی بی۔ اگاں من ساری مجناں۔ دگہ کیس استیں، اودا نام نے ایشرا بھی ریپ کتا، بلے چونکہ اے جنک بوتا، بیسیکلی پنجگور پروم ء گے، سولو بلیدہ نندوکے۔ جنک بوتا، یک دو سال ساری جنک بوتا، پدا ہمیشن جتا۔ و دگہ یک بچکی بوتا، آئی نام آ بندر عباس بلوچے بوتا۔ ایشی کی باقاعدہ شلوار اتکا، کینچی سر چتا، منا گوشتگی سوارے بو۔ باقاعدہ کیمرہ و چیزے آرتگاں۔ منا گوشتی سوار، منا، ما ہمے نوٹ کتا کہ ای چی گیمے کہ کنگا کہ ایشی شلوار کشتا و منا گوشتی تو سوارے بو۔ منا گوشتی تو، من گو من سوار نہ بی۔ منا گوشتی تی پت سوار بی، ما ترا آرڈر دیگا، من گو من تی آرڈر فالو نہ کی۔ گوشی تو اگا تو تئی سیکس کمزور ہے، ترا من نوں انجکشن جناں سوارے بی۔ من گو من سوار نہ بی، گڑا منا جتش۔ گڑا ہمے بچکے چم ء ارس رتکاں۔ اے بچکاں کہ ایشتر سوار باں، اے ہما کہ ایشانی عمر 16 سال، 14 سال۔ اے مطلب ہر کیمپانی تھا اے وڑ بوگا ہے، منی خیال ء کہ ہما کہ کسانیں عمر ء اگاں گمایاں یا تو قیدیان پرمایاں یا وت و کناں کہ کناں، بلے قیدیان ہم پرمایاں کہ شما اے وڑے حرکت قیدیان بکن۔ ما ترا گوشن نگوں۔ اے وت کننتی و قیدیاں اے واسطہ پرمایاں کہ ایشاں ویڈیو بنائیناں، پدا ایشاں بلیک میل کناں، ایشاں کار گرگ لوٹاں یا چے مقصد انت۔ نوں اودا شما کہ بند تے، چہ یکے اودا مردم روتیں، آ وا ہمے سوچی، آئی ذہن ء تہ اے نے کہ من در کایاں۔ شمے دوران ء چوشیں مردم بوتگ کہ آ پہ چہ سزا ء مرتگ ات یا کہ آیان ء کشتگ اتنت، کشتگ اتنت اش؟ ایشان توکا کسیں شبیر بلوچ کسیں ہمدا مرتا۔ ایشی ء گواہی ہم بالکل دیں۔ شبیر بلوچ کسیں ہمدا مرتا یکے۔ شبیر بلوچ دومی کجا گیا؟ شبیر بلوچ ڈسٹرکٹ آواران، کولواہ ء لواچ ء سیمہ ء کسیں برات۔ اچھا، اے شبیر انو مرتا؟ بالکل مرتا۔ وائی فیملی حسین نہیں؟ ایشا مارچ پور متر گوشی۔ شبیر بلوچ مرتا، اودا ماسٹر نور محمد اشن جتا، اور ایشان بیگ محمد جتا، صابر جتا۔ ایشان بازیں مردمی اودا ایشان کہ واردات بی، یک رندیا اودا مئے کرا یک مردمی بند، آئی نام ہم نہ گریں کہ آ اودا موجود ہیں، یک زندہ جم۔ تو اے مردم کہ استیں ایشان براں اودا غلطی ء دگہ مردمی برنگ گوں، آ مردم جناں شبیر گون نہ بیت۔ شبیر ء پہ رندا دگہ ٹیم ء ٹارچر کناں۔ او شبیر پدا ہمودا ٹارچر سر ء توکا ایکسرین چنار پروشوک بی، ہمودا کسیں وفات بی۔ گڑا تو چی سوچے؟ تئی کیفیت چی اتاں؟ بچہ اودا ہر کہ رو آئی سک باز کم چانسز انت کہ در کایاں۔ ترا چوشیں دھمکی داتش کہ ما ترا کشاں یا کہ ترا تو وت سوچتگ ات کہ من نوں در اتک کرت نہ کناں، منی زندگی ہمدا چہ ہلاس بی؟ منی ایش انت کہ اودا ما پدا ہمے بلوچاں گوشگ لوٹیں کہ ہمے بلوچانی مردم کہ بند انت، اولی ایش انت کہ شما ایف I R کہ نہ کنے، ایف I R ء شما مسکرا سمجھے۔ ایف I R ہما مردم کہ ایف I R کہ کاں، آن لٹ کم کمتراں یکی۔ دومی ایش انت کہ ایف I R کہ کنے، یونو لسٹ ء توکا تو نام مان کنے، او ہمو دسمبر ماہ کہ بی مارا فون کن، شی ایف I R کش۔ شمئے نام یونو ء توکا مان انت، شما ادا چکر لگا۔ شما دگرے بجا مئے نام ء۔ مطلب ہما کہ گپ نہ کناں باز، ایشانی چونا عموماً ہمیش ما مدام گوشتگاں کہ اے مردمان کہ براں گڑا فیملی دھمکی دیاں کہ شما میڈیا ہمارا اے گپ مکنے، ایف I R مکنے کہ شما اگاں قوم شمارا جناں، بلے حقیقت ایش کہ اگاں آ بکناں گڑا گیشتر سیف بنت۔ تئی تو ہمے وڑ گوشگ لوٹگ ء نا کہ کسی کہ ایف I R بوتا یا کہ ہیومن رائٹس ء شتا یا کہ دگہ میڈیا روتیں یا کہ ذکر بیتیں گڑا آرا کم نقص، یعنی کشگ ء خطرات کمو کمتر باں۔ تو اے راستے؟ یکی او منی گوشگ مطلب ایش کہ ہما مردم گرگ بی ء ڈائریکٹ ایف I R بکن۔ اگر پولیس ایف I R نہ کن، کوٹا بروت۔ ایف I R ہر صورت کنگے۔ ایف I R کہ کو، آ یونو ء لسٹ ء نام پر بکن، ایچ آر سی پی ء پر بکن۔ گورا کسیں اے لسٹ کہ روتیں، اے ہمیں ٹیمبا کہ سرکار گوشی کہ 700 چیزی بندیں، اے ہما کہ ایف I R. شما گڑا چی سوچت شما کہ ما مرگ آیاں، مطلب موت دیما ایں، تئی دیما مردم بھی لٹ ورگ آیاں۔ پدا آیا انچیں جاگہے کہ تو انچو یک مردمے ارے گسی تا بند بکنے، ہچ اذیتے مدے، آ ہوں یک سزائے، بلے آ اے انچیں جاگہ کہ آ ترا نہ کہ انسانے سمجھے، نہ ترا مسلمانے سمجھے، نہ ترا چوشیں رتبہ و مرتبہ دیں کہ تو اگر ٹپی بہ بے ترا علاجے بکناں یا تو ہرچ وڑے، یعنی چو حیوانی رویہ ہیں۔ اے کنڈیشنانی تہا تئی زندگی تہا مستریں ایکسپیرینس منی چماں، پرچہ کہ تو یک شریں پوسٹے سر بوتگے، تو ہر وھدا آرام و آسودگیں جاگہاں بوتگے، اور تو ہر وھدا مردمانی مسیحائی تئی رولے بوتگ کہ تو مردمانا چہ اذیت چہ کشتا یا کہ آیانا علاج کرتگاں۔ ڈاکٹر کارو ہمیش ہیں کہ مسیحائی ای رول ادا کنگ ء سماج ء تہ چاگرد ء تہ مردمانی ٹریٹمنٹ ء گوں ہواری ء۔ بلے تئی جند کہ وہدے اے وڑیں ناشرانی دست ء بند ء، اے وڑیں ظالمانی دست ء بند ء کہ اود ء نہ خدا ء ترس استیں، اود ء نہ دگہ ریاستے ء ترس استیں، مطلب ہر چیز بلوٹ ہما ہرچ وڑیں کہ مردم ہما تصور ء نہ اتیں، ہمے سزانی کہ تو نام گتیں کہ اے وڑ دیاں۔ گڑا تئی جند ء کیفیت چون ات اودا، تو چی فیل کو؟ آیا بعد یک ار من خود مچن کو، آئی گو کہ من دو سے شتاں ٹرائی کرتا کہ من خودکشی کناں، پدا نہ بوتا، منی آنجگ سستا، انچیں گپے جا۔ تئی جند ء کیفیت اودا چون آئی تہا؟ اے دوران کہ تو بند تے۔ چو کہ اے ٹارچر سیلانی قصہ کہ وھدے کہ من ونتگ اتاں، تو وھدے ٹارچر سیلانی کہ من ونتگ اتاں، گڑا بالکل ما یک تجربہ کنگ اتوں، ایکسپیرینس کنگ اتوں، من گندگ اتوں واقعی ٹارچر سیل کسے وڑ جاں۔ پرچا وھدے کہ ہما کمرہ کہ مارا برتگ اتی، اے کمرہ کسے ما نام داتگ کورچات، ہمیں ٹارچر سیل ہم جنگ جاگہ بوتگ۔ تو اے جاگہ اسپیتیں کمرہ، اے انچو سوریں، اون، انچو جتگی اون ترنز بستا سور و اسپیت۔ ٹھیک ہے؟ دیوالانی سرا۔ تو دیوال سرا۔ و پدا کسیں، اے کسیں اچو ڈنڈ، یک پسے گوکے چیزے کہ مری، آ ڈنڈ انچو بو نہ کن کہ چو کہ اے کونانی ہما ٹکر و گوشتانی کسیں چو بو کن۔ وھدے کہ مارا ما اول شپا کہ جتگ اتے، تو ہمدا اے سی چالو کتگا، کیمرہ جتا، آ پدا گندگاں چارگاں۔ تو منی کسیں کون ہمینچو درتکگا کہ کون کسیں بدتگ ات۔ کون کہ بدتگ اتاں، اے کسیں منی کسیں ہما کہ لنگ اتاں، اے لچتگ اتاں، ٹریس بوتگ اتاں۔ ما وھدے صبح سرا کہ وھدے کہ ات، منا گوشی کہ تو پیشاب کنے، برزی من داتے، من گو من پیشاب کنم، برزی مردے ات۔ گڑا منا گوشی کہ اٹھو۔ گڑا ما کہ پاد اتکوں، ما پاد ات نہ۔ نوں من زان کہ ما سرینا گون نہ اوں۔ ما سرینا گون نہ اوں۔ گڑا من گو میں اٹھ نہیں سکتا۔ گڑا من ایشی چست کو، منی کسیں پدا ہمے ٹپ کسیں کدتاں، پدا ہون رچان اتاں۔ پدا ہمے مردم کہ بندتاں، منا پدا شنگو کہ تو اتکگے تی کون رچگا بوتگاں، تو شتگے تی کون رچگا بوتگاں۔ تو مطلب ایش انت کہ اودا اے کسیں چی ایں۔ پدا ہرچ مردمے کہ بند کہ بی، بندی ءَ بعد کہ در کے، آرا ہمے چیز ءَ ترسیں کہ اے گپاں کسی کرا مجن۔ اور پدا کسیں آ بیسکلی ترا قبضہ دا کنگ لوٹی۔ گپاں کہ مجن گڑا آئی واسطہ آسانی۔ ہاں، من پمیشکہ مخلوق گپ نہ کناں، کہ برنتش گپ نہ کناں، درآیگ ءَ گنتر گپ نہ کناں کہ آں دیستگاں، اذیتاں دیستگاں اور واقعی بارتش نہ، ایشی ما پمیشکہ شروع ہم کہ تئی ہمت ترا سلام ہے کہ تو گپا ہے، تو زانگے کہ گپانی جنگ چہ بعد منی سر چی گوزیت ہیں۔ بلے پدا بھی ما کوشش۔ جی۔ شبیر بلوچ ءَ من کہ گپ جنگا ہوں۔ شبیر بلوچ ءَ گوما بازیں مردم بند بیتا، بلے نام نگی ترسا۔ بلے ما کسیں، منا منی مات پتاں و منی فیملی ءَ گوشتا دروگ پہ مبند۔ چہ دنیا ایدی مادی۔ اے دوران کہ ترا برتش کہ یلہ دئیگ دوران نوں جی۔ ترا او آخری ٹیم ءَ گڑا ترا چے گپ پیش جا؟ آخری ٹیم ءَ کہ یلہ دیگا؟ ہاں، یلہ دیگ دوران کہ ترا شپا ترا لوٹارینتش، ترا برت یلش دہ جاگہ یا ترا لہتے پنت و نصیحتش کو یا دھمکیش دہ یا آخر گوشی عموماً شر بان کاں تسلی دیں، ایک وتی وچن کناں کہ تو سید شر بو، اے بو۔ تہا کہ قاعدہ تبلیغی گروپی یک کیتیں۔ تبلیغی گروپی ہمو جمعہ کیتیں۔ ایشانا MP3 ءَ کسیں ترا واز گوشدارینی، ہما وازاں گوشدارینی کہ بالکل ہمانا پٹاں۔ مطلب ایش کہ واز ترا گوشدارینی کہ مسلمان مسلمان برات ہیں۔ آ کسیں حدیثاں سورت آیاتاں ترا نہ گوشی کن کہ یعنی ظلم خلاف جنگ بکن، اے گپا نہ گوشی۔ یا انچیں چیز ہستاں۔ آ ہما ہاں گوشی کہ ہمارا پٹاں۔ ہما چیزاں بالکل ہما حدیث اندر گیجی اور ہما آیات اندر گیجی کہ ہماری جندار پٹاں۔ دومی ایش انت کہ ہمے ملا کہ وھدے کاہاں اودا، ملا گوشاں کہ شمارا خدا است۔ ہمے واسطہ مارا مذہب سر سک نفرت انت۔ اے درو داشتگیں مردم۔ اے ملا پنجابی ہیں؟ بلوچ بھی گون۔ پنجابی بلوچ مکس ہیں۔ مطلب ہمے کہ مخبری رول ادا کناں یا کہ آنا کمک کناں، سہولت کار آئینی بلوچانی ما گپاں کہ اکثر ما اشکتا کہ آ اودا کہ کایاں مردمے کہ گرنت و کاراں، گڑا ہمے بلوچ کایاں پدا آرا گوں مئی گپ کناں گوں یا کہ آرا چاراں، شناختے کناں۔ تئی دوران ءَ چوشیں بلوچے است ات کہ مطلب ہمے ایریانی تہ ءَ اگہ بہ بیت تو بیت سہولت کار جوڑ بہ بیت؟ اے کسیں مئے کر ءَ یک دو مردمے آرتگ ءَ، ایشانی چم کسیں تقریباً ہپت ہشت روچ ات، چم شپ روچ ایشانی بند اتاں۔ اے کسیں کلکور ءِ مردم اتاں، ایشاں بلوچی یا وت دگہ زبان نہ زانت۔ اے دو مردم اتاں، یک آتے، من کرا کہ نام گرگ نہ لوٹی کہ یک زندہ کشیت۔ ایشی کی عمر 70 سال ات۔ اور ہما بچکی کہ آرتگ، بچکی دگہ منتی، بچکی عمر 17 سال ات۔ اگہ نوکی بروت شنزگا ات۔ تو ایشانا منا یک مردمی گوشت کہ اے کسیں ایشان چم بندنت، اے کشا انت، تو ایشان آوازے بدے۔ ما ایشان آوازے کہ دات، تو ایشان کسیں منا گو کہ شما ایجنسی والا چچو رندا ما جست کنے؟ من گو ما غریب تئی وڑا بنداں، تنا تو نئے۔ اے سجیں جاگہ پر انت چہ مردم ءَ اے وڑا۔ گڑا کہ ما ایشرا وتی ڈس و نشان و وتی چیز کہ گوشتاں، گڑا ایشرا نوں بھروسہ ئے کت۔ گڑا منا گوشی کہ منا اے وڑ وڑ گپتگے اور ما ہما زمانگ ءَ پارٹی والا سرمچار اتکگاں، سرمچاران مئے سیادے آرتاں۔ ما، منی کار ہمیش انت کہ ماہی ما گپتاں۔ و منی یک چرئی کسیں شم بہا زرتا، زر منا ہمے مردا دیگ نیشتگ، تو زرا مدے، زرا بلوٹ ترا ما جنن۔ ہمے مردا پدا سلنڈر کتا اور ہمے مردا من گرائینتا۔ اور اے مردا کہ گرائینتا، گڑا ایشی ءَ اے زبان کہ نزانت، گڑا منا کہ گپے گوشت، گوشت من تپنگ بہا کتا۔ گڑا ما گوشت کہ تو بگوش کہ ما گریب مردم، ماہیگیریں بہا کی من کرا ہر کس کہ سرمچار کاہاں، فوج کہ ہر کس کہ، اور باقی چرئی کسے من بہا کتا، من زر نہ داتگا۔ و ہمے سیاڑی نام گرگا، ہمو سیاڑی نام تو مگر تو صحیح نہ کہ بزن سلنڈر کتا۔ تو اگا بگوشے گڑا بزن چی تو بو کہ منا ہمے سرمچاری سیادی بوت ہمیشی آرتا۔ تو پمشکا چی گڑا ایشرا کسیں یک ٹرانسلیٹر آرتگ اتی۔ ما ایشی گپان گوش دارت، ما کہ نہ دیستا، ہما ٹارچ جنگ ءِ جاگہ ءَ جستا اتاں۔ ایشرا گڑا سوگند دیگا اتاں۔ اے کسیں مردکار چو کہ ذکری پکاچ تعلق دارگا۔ ایشرا کسیں امام مہدی و کوہ مراد ہمیشی سوگند دیگا کہ تو کسیں اے گپان بجن۔ گڑا ایشی ءَ کسیں ہما آئی ءِ گپ ءَ کہ شر جت و چرئی ءِ گپ ءَ کمکے ہمے گپ ءِ سر ءَ ایشرا پروشتی، ایشرا سوگندی دات، گڑا ایشی غلط گوشت، ایشرا گوشتی، گڑا ہمے تو کسے 8 ماہ بندے، گڑا دومی 8 ماہ بندے۔ گڑا وھدے کہ اتکگ ءَ ما ایشرا گوشت کہ تو ایشانی سوگند، شیطان کت سوگند داں، اے شیطان ءَ، ایشانی کرا دروگے تو بستیں۔ گڑا گوشی ما سرپد نہ بوتوں، من انچیں بلاہیں سوگندے داتے کہ ما دروگ نہ بستاں۔ سادگیں بلوچے بوتو، سادگیں سیدھے بلوچے بوتو۔ ایشانی تہا چوشیں مخبر است ات کہ آ ساری ءَ کوہ ءَ بوتگاں یا تنظیمانی تہا بوتگاں؟ پدا سرنڈر کرتا؟ ایشان توکا چہ مخبراں اود پیش نداریت۔ ہاں۔ مخبراں پیش نداریت۔ او البتہ اودا کہ یک مردمے کہ سلنڈر کہ کن، گڑا ما اے گپ اشکناں۔ اشکتگ۔ کجا؟ اگاں یکے سلام گپ اشکتگ، اگاں آئی ءِ مردم اشکتگ، سمجھا ہے نا؟ ما وھدے کہ اود بند بوتگوں، کونے ہرچی کہ مردم بند بوتگ، ایشاں گوشتا شبیر ءَ 100 سلام، شبیر بلوچ ءَ 100 سلام۔ ایش اودا یکی و ہمیش انت کہ اذیت ءِ حوالہ ما گپ ءَ اتاں، دگہ یکی من چیزے اشکتا کہ اے بلوچاناں مسلمان نہ سمجھاں، انچو کہ تو ملا ایشی ءَ بردا کہ منی انچو مردم گرگ بوتگ، اشی منا ہر روکاں جست کنگ کہ کلمہ ءَ بواں، پیغمبر ءِ نام کے؟ اے وڑیں بھی ایشانی رویہ ہستاں تو؟ یا واقعی سمجھیں کہ اے کافر ءَ مسلمان نیاں بلوچ؟ اے ایش انت کہ درستاں ساری پیش کہ تو روئے ترا کہ با، ترا گوشی کلمہ ءَ بوان، نمبر 1۔ اولی سرا۔ ہما مردم کہ ذکری پکا تعلق داری یا نماز نوانی یا ریش و بروتاں سائی، اے مردمانی سزا گیشتر۔ ایشانی سزا، ایشانا، اگر ریش و بروتاں سائی، 10 کسے چتر یا 10 لٹ پر، اگر نماز نوانی، ایشی 10 پر، ذکری 10 پر، ایشی پر نہ سمجھ۔ اگر تو مثلاً بازیں انچیں مردم مئے کرا بند بوتا کہ یک انچیں، یک مردمی بند بوتگا، زرین بو ڈسٹرکٹ کیچ ءِ مردمی را۔ تو ایشی ءَ کسیں گو کہ منا کسیں چے بکنم نماز کن، شمئے نماز چنا نہ بی۔ منا مشروم بک نماز، دست نماز کن۔ نیشت نمازا؟ کہ ہمے گپ ءَ کمو پدا من جست کناں کہ ہمے دوران کہ ترا یلہ دئیگا اتاں، گڑا ترا چی گوشتش کہ ما پدا تو کایاں ترا براں یا کہ ترا یلہ دئیگا برگایاں یا ترا کشگا برگایاں، ترا حالش دا کہ ما ترا یلہ دئیگا برگایاں؟ ہمے آخری ٹیم پہ گپا بکن۔ وھدے کہ آخری ٹیم کہ بوتگا، اے اتکگ اتنت، منی ہمے کہ کیٹی ءَ بند ءَ، ما دو کس بند ات ہمدا۔ تو ادا اتکاں گوشتی کہ تو کستیں نامی من جست کو، پتے نامی جست کو، کسیں منا کسیں گوشتی تو کسیں چیزاں بزور، حتی کہ چیزاں پچ گیپت۔ تو اودا کسیں منا کشتی۔ کشگ ءَ ساری دگہ لہتیں گپ ما ایڈ کئیں کہ اودا ترا ریشے ساہگ نیلیت۔ ترا اشی ریشاں بدار بروتاں بسا۔ بلے وھدے کہ ما اودا منی ریش کسیں پوٹ بوتگ اتاں، گڑا ما ایشاں گوشت کہ ما وتی ریشاں کسیں، گوشی ریشے نام بگر ترا جندا چہ۔ ما گو پلی جا ما جنگ چنا لٹ توکا ایں۔ گڑا ما ایشرا آواز دا، منا بلیڈے بدے، منا چم سری دات، من کمو چارے۔ گڑا ایشی مشینی آرت چائنا والا ای۔ گڑا من گوشت تو وتی ریش میشاں بنائین، بنائین، بلے اے کشے کہ کارا کار مدار۔ ہمے مرد کشے کہ نشتگا، ایشرا کم از کم سالا گیش ایشی انچیں بلائیں ریش اتاں کہ دستی اندازہ بوتاں۔ گڑا ایشی کہ من ریشاں بسامیں گو تو نا، تو نام نہ گت، منا گوشتی کہ ایشی ریشاں چے مکن؟ گوشی ما بلوچی نہ زان، اردو نہ زاناں۔ گڑا ما وتی کسیں ریشانا، منی ریش ساتاں، گڑا ما ایشی بروتانا سات و سرارا سات۔ گڑا نزیک و گورا دگہ یک دو مردم ما توار کو کہ تو ہمے مارا پیشن بدے کہ ما وتی پگلیاں ساہاں۔ اودا پگلی واسطہ یا رومانی چی واسطہ بالسپا دا۔ یک لٹکے دا ہمے ملائی، ہمے چے گوشتی، یک بال صفائی داں، یک لیلون صابونی داں، اور یک کسیں لائف بوائے صابونی داں، تی جان شودگے گوں۔ مئے کسیں راشن ہمیشہ۔ چہ رہائی ءَ چہ بعد، چہ ترا کہ یلہ دئیگ ءَ چہ بعد پدا ترا تنگش نہ کرتہ، جستش نہ کرتہ، پدا تئی سر ءَ نیاتکگاں، ترا ٹاسکش نہ داتہ کہ اے کار ءَ بکن یا کار ءَ بکن یا دھمکی یا کہ لالچے؟ منا تنگی دو سے چیز سر کتا۔ مثلاً؟ تنگی کتا کہ یونو ءِ توکا تئی نام مان انت۔ ہمو دسمبر ماہ کہ بی، دسمبر ءِ توکا ما معلوم کتا دسمبر ءَ یونو لسٹے داں سپریم کورٹ آف پاکستان ءَ داں، آرمی چیف آف پاکستان، پریزیڈنٹ آف پاکستان ءَ داں کہ اے مردم کش۔ ایشان توکا منی نام مان انت۔ من گوشی نام تی مان انت۔ من گوشاں ٹھیک، شما کہ گوشا کہ منی نام مان انت، گڑا شما بیا پریس کانفرنس کنے، من کائیں۔ شما وتی میڈیا بیارے، او لہتے انٹرنیشنل میڈیا من بھی گوشی، من پریس کانفرنس کیں کہ شما منا فلان ٹیم گتا، فلان ٹیم یلہ داتا۔ یلہ داتا، او۔ یہ تو کجا من چے گارنٹی کہ من بیاں پریس کانفرنس بکیں یا من وتی چیا بکشیں، ایف I R تو من نہ جنے یا نہ گرے۔ انچو کہ تو من گوشتگا کہ لاسٹ ٹائم تر چے گوشی؟ لاسٹ ٹائم کہ تر با، لاسٹ ٹائم تر کہ سیم بٹوا و تئی ہما شناسی کارڈ چیزاں کہ داں، ترا ہمے ترسینی کہ تو گندے گپاں جات، ما گڑا ترا کسیں بوٹی بوٹی کناں۔ دھمکی بھی دنگو۔ آتر دھمکی دنگو۔ اچھا، ڈاکٹر صاحب، دگہ یک جستے ہستیں کہ آ ایشیں کہ ہمے جاگہ کہ عقوبت خانہ گوشے، جیل خانہ گوشے، کہ اے تہ و توکاں زمین چیرا برتگیں غاراں یا کہ کمرے آں یا چی، ہما ٹارچر سیل کہ ہستیں، ہما کنسٹرکشن یا کہ ہما اسٹرکچر آ چون ایں، یکی و ایشیں۔ اور دومی جست ایشیں کہ فرض کن یک مردمے اگاں ہما سزا دوران کہ مریت اودا، گڑا آرا پدا چون کناں؟ ہمود کیمپ ءِ تہ کنڈے کناں یا تو ریاں ڈنا؟ بازیں ہستیں کہ آنی نام توار نے، 20 سال انگاراں، 15 سال انگاراں۔ نوں مئے فرض کہ پنجگور ءَ کہ ہستیں غیاث الدین، آئی ءَ را منی خیال ءَ 14 سال ءَ چہ گیش انگاریں۔ بلے یک جاگے یکے ءَ را من جست کو، آئی گو کہ من دیستہ کیمپ ءِ تہا، اور دگہ با انچوش کہ تو لہتے مردمانی نام گے کہ آ ہمودا مطلب اذیت ءِ تہا لٹانی تہا پدا شہید بوتگاں۔ گڑا کسے کہ تہا اودا مرگ بی یا کہ ڈنا جنگ بی پدا کایاں مردمان جناں، ایشان چون کناں پدا اے ہمے مرتگیں مردمان شہیداں ہمودا کہ اذیت دوران ایشان ہمو کیمپ ءِ تہا وت کنڈ کناں یا کہ ایشان براں ڈنا دگہ جاگہے گمنامیں جاگہے کنڈ و گور کناں؟ اور ہما عقوبت خانہ ءِ جندے کمو اسٹرکچر مارا پیش دار کہ ہمے جاگہ کہ مردمان بند کناں، ہما آ چون ایں؟ اے کہ ہما جاگہ کہ یعنی کہ کینٹ آں، اسپیشلی تو گوشتن خضدار ایں، کوئٹہ ایں، سبی ایں یا لورالائی ایں، ادا کستیں شنی باقاعدہ انڈر گراؤنڈ کنڈ استاں۔ باقی کش و کرے آبادی ہرچی کہ استاں، اشاں وھدے کہ ایمرجنسی طورا کستیں کمرہ آن پروشتہ، intelligence agency, I S I و ایم آئی اے، ہما کمرہ کہ بوتگاں، ساری اشان دفتر بوتگاں، اشان پروشتگ، اشان لیٹرین بنائینتا، لیٹرین اے انڈر گراؤنڈ کستیں ادا آ باقی ایریا چوشیں انڈر گراؤنڈ نیست۔ اے سوال ءِ جواب کسے ہمیشی۔ باقی دومی سوال ءِ جست ءِ کسے جست ءِ جواب ہمیش انت کہ اے مردم کہ ہرچی کہ مراں، اے پدا باقاعدہ کوکار سلوات کناں، کیا کرنا ہے؟ گڑا ایشانی افسر کرنل، کرنل چنا نئے، کرنل جست کنگا بوتہ کیپٹن ءَ کیت، حوالدار ءَ کیت۔ بوتہ ہما مردم سلنڈر بکن، ہما مردماں کہ سلنڈر کو پرس کن، ہما مردماں کہ سلنڈر، گڑا ہما مردماں کہ سلنڈر کت، گڑا گوشی من کار کئیں، گڑا آئی ءَ براں کرنل ءِ کرا۔ کرنل گڑا آرا ٹاسک داں، چیر چیرکائی آئی گپاں مان ہوش کناں، بندی مردم۔ ہمے مردم کہ تہا کہ میریت، گڑا کرنل اے کہ کہتے ہیں، ما اشکتاں، گوشی کیا کرنا ہے اس کو، کوئٹہ لے چلو۔ ما وتی سینئر سنگتاں وتی او پروفیسر دگہ ہرچی کہ مئے سینئر سنگتاں جست کتگ، اندازہ ہمے بوتا کہ پدا ہمے لاشاں یکجاہ کناں، پدا کوئٹہ دور داں۔ اے ہرچ مردمے کہ گار ایں اور من شما گارنٹی ءَ گوشی، شبیر بلوچ ءِ لاش دشت ءَ کل ایں۔ ما شما گپا لکھیں دے۔ کوئٹہ والا دشت ءَ؟ کجام دشت ءَ؟ بالکل، کوئٹہ والا دشت ءَ، مستونگ دشت ءَ۔ اے ہما ہم کہ ایشانا اے ٹارچر سیلاں چکا مرتگ۔ دو تربت ءَ میری، دو کوہلو ءَ میری، دو سبی ءَ میری، دو دگہ جاگہ میری۔ اے سجہیں لاش کار کوئٹہ ءَ، کوئٹہ ءَ پدا چہران مسک کن چگل۔